لہتیں کسہ پشکپتہ۔ آزمانک شد، نبشتہ کار بانک رخشندہ تاج۔ دزے، دزے، دزے بگرتے، روگ ء میلت، دست و پادانی بگڈت، پونز و گوشانی ببرت۔ اے درائیں توار چہ میر دوستین ء دمک ء پیداک اتاں۔ تہار ماہی ات۔ دمک ء تہا مردمے تچگا ات۔ آئی ء را یک گونڈیں گرنچے گون ات۔ مرد جاگہے ء شترت و کپت۔ ہاکانی تہا پلپیٹ بوت۔ دپے گوں زمین ء سک بوت، بلے پرواہی نہ کت، گرنچے چست کت۔ پدا تگی بست۔ میتگ ء درائیں مردم گوں لٹ و وتاساں آئی رندا کپتگ اتاں۔ اے دز امل ات کہ میتگ ء پشتی نیمگا آئی لوگ۔ امل وتی ساہ و گرنچ ء رکینگ ء ہاترا درچکے ء سرا سر کپت۔ گرنچ آئی ء دل ء سرا داشتگ ات۔ درائیں میتگ ء گسانی بتی رژنا کنگ بوتاں۔ میتگ ء آڈہور بوت کہ میر دوستین ء گسا دزے ء دور کتہ۔ میر دوستین میتگ ء سروک ات۔ درائیں جاگہاں آس روک کنگ و چارگ بوت، بلے دز گندگ نہ بوت۔ درائیں اتکنت۔ ہمے درچک ء چیرا اوشتاتاں۔ امل چہ ترس ء درگا ات۔ آئی ء دلا جیڑت کہ من اگاں اے مردمانی دستا بکپاں، اے منا پل پل کننت۔ و آئی ء را ہرچ وڑا جہلا ایر آہگی ات۔ گرنچ آئی ء لوگا سر کنگی ات۔ ہمے گرنچ ء ہاترا بازیں چمے وداریگ ات، بلے درچک ء چیرا مرگ ء آ انگر کتگ ات۔ میر دوستین ہم جہلا درچک ء چیرا اوشتاتگ ات۔ کسے ء جست کت، میر، گڑا دزا تئی لوگا چے چے برتا؟ میرا وتی دلبند مک کت و گوشت، دو موبائل، یک راڑو گڑیے، 50,000 کلدار۔ درچک ء سرا زکرتگیں امل ء دلا گوشت، کوکار کن کہ میر دروگ بندگا انت۔ پدا کسے ء گوشت، منان ٹکری لوگا ہم دور کتا، ایشی ء پہ ٹکری ء ہچ نیشتا۔ منی ہیالا گڑا اے ہمے یکیں دز انت۔ اے نوں مژدہ وار انت۔ میرا درائینت، ورناہاں، اے دز مرچی پہ سلامتی ء مروت۔ املا وتی دل ء جوڑت کہ ٹکری لوگا من دور نہ کتا۔ اے دروگ انت۔ اے دروگ انت۔ اے بہتام انت۔ اے بہتام انت منی سرا۔ من وتی زند ء اولی رندے کہ گام چست کتا۔ میر دوستین ء وتی مردم دز ء راہ ء بندگ ء ہاترا شنگ و شانگ کتاں۔ املا وتی گوشان ء داشت۔ آ یکین بوت، نوں ہچ وڑیں چڑکا نیست۔ آ وار وارا ایر اتک، وتی لوگ ء رہادگ بوت۔ دمک تہار ات، بلے آئی ء لوگ ء چراگ روک ات۔ آ لوگ ء تہا پترت و وتی چکان ء توار کت، بالاچ! آنی! شما وا بیائے بچارے شمئے پتا پہ شما چے آورتا؟ شما کجئے؟ بالو؟ آنو؟ تیراں توار کت۔ درائیں میتگ تپنگ ء سرا زرت۔ تیراں امل ء بالاد دام دام کت۔ گرنچ انگہ آئی ء دل ء سرا داشتگ ات۔ امل پہ دیم پہ چیر کپت۔ آئی ء ارواہ بال کت۔ یکے پہ تگ میر ء نیمگا شت، بیا کہ تئی دز جنگ بوتہ۔ میر دوستین، منان ٹکری، میتگ ء کسان چہ مزن درست امل ء لوگا مچ بوتہ۔ میرا وتی کاردارے پرمات، گرنچا چہ امل ء دستاں کش ات و بیار ات۔ کاردار ء گرنچ ژپت، بلے گرنچ گورا آئی ء گیشگ ء نہ ات۔ آئی ء وتی یک پادے امل ء دلبند ء سک دات، گوں دوئیں دستاں گرنچ ژپت۔ نوں گرنچ چہ امل ء دستاں گیشت۔ درائیں مردم میر ء موبائل، و راڑو گڑی و زرانی چارگا اوشتاتگ اتاں۔ انچو انچو گرنچ پچ بوان بوت، اوشتوکیں مردمانی چم پراہ روان بوتاں۔ گرنچ کہ پچ بوت، درائیں مردمانی چم بوتاں۔ سجہیں مردمانی گویاک چہ دپا رپت۔ گرنچ پچ ات۔ آئی تہا کمو سرتگیں بٹ و لہتیں نانی چنڈک اتاں۔ میر دوستین نوکی چہ امل ءِ لوگا درآہگا ات کہ چہ پشتا کسے ءَ توار جت، میر! گرنچ ءِ تہا موبائل و راڑو گڑی ءَ نہ برئے گوں؟ دگہ یکے ءَ گوں زئیپیں توارے ءَ گوشت، گونڈو ہم بیران بوتگاں۔ بیران بوتگاں۔